ڪير ناهي، ڪير ناهي بابا. هاڻي تون هتي صفائي ڪر، مان مٿي ٿو وڃانس. مٿي، مان مٿي، مٿي به جڳهه آهي، مان تاري آيو آهيان نه. مٿي ڇا جي هن عمر ۾ مٿي چريا ماڻهو. مٿي صفائي مطلب بابا هي مٿي جڳهه آهي، ڪمرو آهي. مٿي ڪاري ڪو فرشتن سان گڏ اهو به چوري. استغفرالله، هاڻي مٿي تون هتي بيهه، ٺيڪ آهي؟ ڏس تون ماڻهو ڏس جيڪو اچي نه ته ٻڌايان ته مٿي جوپ کائيندا رهي کڻي. تون هتو ڏس بس دروازي مان. هتي ڪوئي آيو نه پوء مان ڇڙو چوندومانس چنري ڪيتي شيء تي آهي، سمجهي ويندو ته. مان چوندم ته من چنريء تي ماڻهو آهي. ٺيڪ آهي، هتي بيهه تون. جي جي. نه ايترو ٽائيم توکي مان ڪلهه شام جو فون ڪئي آ ته اچ ابا سوير اچ ڪري صفائي ڪري ڏي منهنجا مهمان ٿا اچن هي منجهند جو ٽائيم ٿيو آ هي هاڻي آيو آ تون. چور به فون ڪيو ته صفائي ڪري ڏي. ها نه سائين تان فون صفا ها صفائي لاء جھاڙو به کڻي آيو آهيان نه آيو ئي مان صفائي ڪري ها نه نه صفائي ڪري ويٺا. مان توکي چيو هوم ته تون اچي ڪري سوير صفائي ڪري ڏي مهمان اچن ٿا تون هي ٽائيم آ يار هاڻي. هو اصل ۾ ٻه ٽي گهر ٻيا به صفا ڪرڻا هيا مطلب صفائي ڪرڻي هئي. مزدورن جو پيٽ ڀرجي ويو آهي مان سمجهان ٿو هاڻي هل اڳ ۾ اندر ڪمري کي صفائي ڪري وٺ مهمان اچن ٿا مان باٿ روم ٿي منٽ موٽان ٿو جلدي ۾ اڌ ڪلاڪ ۾ ڪري ڏي. مان ڪندو ئي صفائي منٽ نه همت ڪر. ها ڀا هل هل هل. صفائي ته مان اهڙي ڪندس جو وري هي ياد رکندو. ڦٽي ڪري ڇا کڻي ڇا کڻي هو هي ڇا. موبائل واه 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 هي ڪور الائي موبائل به ڪا ڏسنداسي هتي هي ڀت ۾ هجي لڳي ٿو جوڙو آ ڪاٽ هي ڇا آهي اوهي هي هي من ٻه چارجر به سمجهدار آهن ماڻهو ڀلا آهن موبائل جو کڻي باقي چارجر ڇا تي ڪندو اوهو هو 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 دٻي سوڌي موبائل جيئن من ٽريس به نه ڪري سگهن. ڀڳڙن جوڙين وڏو مال هوندو. چارجر ٿي ويو، موبائلون ٿي ويون، هي واش روم هاڻي لڳي ٿو مانکي ڏيکارڻو پوندو. ائين نه ٿئي جو وري نڀاڳو اچي وڃي. هي دروازو اڃا تائين بند لڳو پيو اٿس. لڳي ٿو ڪم قبضو ٿو ڪري ٿارس. بندي هجيس. هاڻي ته وري جيڪو هي ڏسندو اچي نه. هارٽ اٽيڪ جي بيماري به ٿي ويندس. ڪاڏي هن وارو سائين ڪاڏي لڳي ٿو پير نه آيو اٿس الائي ڇا. آيو هي ڏس هي هڪ موبائل هي ٻي موبائل هي دٻو به. واه واه دٻو ان ڪري ڏنو جيئن هن جي موبائل ٽريس ئي نه ٿئي ڀلي هجي ان ۾. مڃي ڀلي مٿو ڦاڙون هي ڪاٽن جو جوڙو تنهنجي لاء چوندو نه ٿو وٺي ڏي تنهنجي لاء ڪاٽن جو جوڙو آندو مائين. ڏاڍو ڀلو ڀلو. چارجر ماڻهو ڀلو آ. ماڻهو ڀلو آ پر يار بيهه ڏسون ته هن موبائل هيء ويوو ها ڏسو اهو ڇڏ تون اهو پنهنجي بيٺڪ تي ڪنداسين نه تيرا هتي ڪيئن ڪندين تون. پوء ڊٻو ڇا ڊٻي ۾ ڇا آهي موبائل پاڻ وٽ آ چارجر پاڻ وٽ آ نه ڊٻي ۾ ڇا ڪنداسين. ڏسڻ ته ڏي ته يار. يا هڪ ويهه هتي ويهه تون اهڙو آ نه. کول کول کول. هاڻي مان يا تون مرائيندو آهين ٻيهر مان توکي نه ڪڏهن چوري تي کڻندم ئي نه. يار کول ڏسون ته هڪ ئي ڪمپني آ ڊٻو ٻيو آ. ڪمپني کي ڌوڙ پائينداسين اسان ڪمپني کي ڇا ڪنداسين. هي ڏس هي هي انفنڪس آ نه. اڙي واهه اڙي واهه. اڙي هڪڙو انگ پري ٿو ٿي يار. اڙي ڊٻو ڦاڙيندؤ اڙي ڊٻو ڦاڙيندؤ چڱي طرح خيال ڪيو. نه ڦاٽ جوڙي ڇو ٿو چئين ڊٻو ڦاڙيندؤ. هيڏي او سائين. توهان صفائي ڪرڻ وارا آهيو. ڪئيسين. ڪيو معنيٰ توهان اها صفائي ڪندا غلطي. غلطي جي مان توکي چيو ڪمري کي ٻهاري ڏئي ڪري مٽي جيڪا صفا ڪر، ٿانون مئون يا برتن جيڪي ڪرسين کي، بيڊن کي، لٽن کي، ڪپڙن کي ڇنڊي ڪري تون وري. گهر کي ٻهاري ڏني سي. هن ڀلو ڪيو. توهان جهڙو ماڻهو ڪاٿي ملندا آهن اهڙا صفائي ڪرڻ وارا ۽ مس مس قسمت سان ملندا آهن. توهان جي ڏهاڙي گهڻي ٿي، توهان جي مزوري گهڻي ٿي؟ ها بيهو، توهان جي مزوري ته ڏيڻي آهي نه، توهان کي حق ڏيڻو آهي. ها ٿورو موبائل ڏي، مان همراهه کي چوان نه توهان جي مزوري کڻي اچي نه توهان جي. ها همراهه تو وٽ ڪونهي نه کيسي ۾؟ نه نه، اهو همراهه کڻي ويو آهي. ها مان ان کي چوان نه، توهان ايڏي محنت ڪئي آهي، اسين صبح کان وٺي توهان صفائي ڪئي آهي توهان جي لاء، معنيٰ ضرور آهي نه سائين معنيٰ. هلو هڪڙو منٽ بابا، ايس ايس او با. نه دا جماندار. ها جماندار، ڳالهه ٻڌ. ها ٻڌاء. ها مون وٽ مهمان آيا آهن ٻه زبردست. ها انهن کي جيڪو آهي ٿوري ميرڻ وٺي ويا، انهن کي ٿورو ڌوئڻو آهي، صفائي ڪرڻي آهي، اڇو ڪرڻو آهي انهن کي. انهن منهنجي گهر کي صفا ڪيو آهي، مان چيو هاڻي ميرو ڪيئن ڇڏيان انهن کي، مان به انهن کي ڌوئي صفا ڪري ڇڏيان. پوء توهان اچو ۽ مهمان منهنجا وٺي وڃو پنهنجي اوطاق تي، وڃي ڪري انهن کي ماني کارايو دال سان، ۽ پوء وري صبح جو ڏنڊي کي تيل هڻي ڪري ۽ ٻنهين جي پٺي تي وسايو. ايڏو وسايو، ايڏو وسايو، جي ڌوٻي ڌوئيندو آهي ڪپڙن کي، پوء وري مٿان استري ڦٽڪن جي ڪري ڇڏيو، پوء هن کي توهان گهر موڪلي ڇڏجو ۽ 50,000 توهان کي ڏيندا. دادا مهمان تنهنجا آهن، وري ماني ٻاني اسان کارائين، ڪهڙو طريقو آهي؟ هاڻي سمجهي نٿو اچان، هو ٿي نه هو هو، جيڪي شڪار توهان جو هوندو آهي اهو ٿي. ها. چور، چور. ها چور، چور. هٿي ڪا ڪر، هٿي ڪا ڪر، پهتو، پهتو. بس مان ٿو چوان جلدي اچو، جلدي اچو. اچي ٿو پيو همراهه توهان کي وٺڻ، هو توهان جي اوطاق تي خدمت ڪندو. ۽ توهان هاڻي ائين ڪيو، توهان هي سامان هلي مان کي ڏيو ته مان رکان. توهان جي محنت جي وري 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 مهرباني. اهڙا اهڙا صفائي وارا ماڻهو گهٽ ملندا آهن. توهان کي شاباس آ سائين. ڪپڙا به ڏي ابا مان رکان نه هلي. پوء توهان ڌوپندؤ نه، جڏهن توهان صفا ٿي ويندؤ نه، توهان کي ميرائي گهڻي آ، پوء وري هي جوڙو پائجو ها. صفا ٿي ويندؤ نه، پوء پائجو جوڙو. ابا ڏسو ته ههڙا چور ڪڏهن ڏٺو آ ڪڏهن ٻڌو هي آيا صفائي ڪرڻ منهنجي گهر جي مان واري اها صفائي سمجهان پيو نه ڇڏيائون موبائل نه ڇڏيائون چارجر منهنجو لٽ جو جوڙو به کڻي پيا وڃن. پهرين ڳالهه ٻڌو، ڪڏهن به توهان اگر صفائي وارو گهرايو نه، ان کان شناختي ڪارڊ وٺندا ڪيو ۽ شناختي ڪارڊ وٺي ڪري ان جي ايڊريس گهر جا ٻار ٻچا سڄا پڇي ڪري پوء انهن کي صفائي ڪرايو نه ته اهڙو گهر صفا ڪري رکندؤ جو وري ڪجهه نه بچندو. شڪر ڪيان مان ته هيڏي واش روم ۾ جلدي ٿي آيم. اڄ مون کي پيٽ ۾ سور گهٽ هيو نه ته مان اڌ ڪلاڪ پورو واش روم ۾ ويهندو هان. بهرحال ڀلو ٿيو. پڪڙياسين.